ناي لبي مزقب باندي برح راحة تلكيو ينزرزر ناي ترويد معبل مسقل تعاطيقة كاباشن ناب كومباسون كسقر حقنيا من النتي بمسقانا أبتي مأكلي مبر أو إي أي أو لو هاتكا كاب هيوت تبلت بمسقانا كتتصنع كلها اتتورويد ساعاتكا ملوء يخون بقو نقو. Oh, the resonance inside my soul. From him a river of light flows through me, harmonizing the heart's melody for him to see. Guard your heart, let this divine resonance reign. In him, in him, in him. كابت أجميرو كسابقو زعرف ملكوتاوي زيما قبل بيوسف تساليمو اتقامس كابقو يسماما رح راحة كومباشن كم زيتي كشن دما كم هالهالتا بمنفس حاكي تلكيخا تورويتكا بمسكانا يقنع حجي أنا اللخوبل اتحاك أنيا من جخا رح راحة يمو كابرو بيل تلاعيلو نفتاليم زعرف زيما قبل بيوسف يخون اتملكوتاوي قانا بلوهات نقطعو نتسقاوي قاد أراويت كابقو بقو نقو النابلنا نابهيوت لوهات كاتبلت إيا كابزا مدراويت ساعات. Oh, the heart's eternal code. From the source a river flows, compassion's sacred geometry, passion's light and spirit's grace, resonance in time and space. Find the I am within your soul. كاب أتلاعيلة بقافي زارب زيتي رحرحة برهان نغحات يقلب قبل بيوسف مسكال حكي تخيلب كابو النافلفلة بقو تملاليسة من جيه وتاب وشتي لوهات عاليلة كاب أتلاعيلة نقوز عرفف بقال حكي توليدت صدقي زخونن عب مأكل مسكلي أمس كابو تقاهدو رحراحا نقحاتن آب لبي تزاميدو أنا اللخو اتي كابو زمنج وهياو مأكل كابو يفلفل اتي ناي رحراح ماي آب لبي يوسف تسريتو ملكوتاوي سماي اتي آر تسفان لعلي كنزرزرر بزيتي كابون خلو فترت كحقوف كمرمر كابو يفلفل اتي ناي رحراح زيما بقو يقانع نايتي مسكال عندي حقو عافي زارب ملقات لبي مستسمعة كابقا كسابقو